Down Please sit down. Good work, Lalo, good work. Please sit down. دل خوش ڪري ڇڏيو. ڪرنل صاحب، اسان پنهنجو واعدو وفا ڪري ڇڏيو. هينئر مارو ڪا مانو. اسان پنهنجو واعدو وفا ڪري ڇڏيو. مارو پارڪر تي. ها، منهنجو راڄ پوري پارڪر تي. ڪرنل صاحب، اسان پنهنجو واعدو وفا ڪري ڇڏيو. هينئر پوري پارڪر تي تنهنجو راڄ هوندو راڄ. مارو ڪا مانو. مارو ڪا ناهي. گهوڙيسر پار ويرا ناهي. مارو ڪا ناهي نه. ها بس. اي ڪرنل صاحب، اسين پنهنجو واعدو وفا ڪري ڇڏيو. هينئر پوري پارڪر تي تنهنجو راڄ هوندو راڄ. ماري بات منو. هينئر گهوڙيسر، ويرا واهه ۽ پارڪر جو سڀ زمينون اسان جي حوالي ڪرو. گهٽ ٿا چئو پر وڏي لالچ ۾ چئو ٿا ڀائي. ها. وڏي لالچ. سرڪار مان ياد نه آهي تو ان کي. ياد آهي. گهٽ ٿا چئو لالچ ۾ چئو. ٺيڪ آهي، ٻيهر. صفا معنيٰ لالچ. ان کان پوء توهان ڪيو. ها پوء اچو. ڪرنل صاحب، اسان پنهنجو واعدو وفا ڪري ڇڏيو. هينئر پوري پارڪر تي تنهنجو راڄ هوندو راڄ. ماري بات منو. هينئر گهوڙيسر، ويرا واهه ۽ پارڪر جو سڀ زمينون اسان جي حوالي ڪرو. ويري سيڊ، ويري سيڊ. روتلي وارا سڀني زمينن جو رڪارڊ ساڙي ويا آهن. توهان جنهن جنهن زمين لاء چوندؤ. هتي اٿو هن لافٽر ڏي. ويري سيڊ، ويري سيڊ اهو هتي چئو. اوڪي. روپلي وارا هتان کان. اوڪي. سڀ رڪارڊ ساڙي ويا. ها. ڪيو. يس. ويري سيڊ، ويري سيڊ. روپلي وارا سڀني زمينن جو رڪارڊ ساڙي ويا آهن. توهان جنهن جنهن زمين لاء چوندؤ، توهان کي نئون رڪارڊ ٺاهي ڏنو ويندو. توهان کي پريشاني نه ٿئي. هي ڇا ٿو چئي؟ هن جملي تي رڪارڊ سر معنيٰ ساڙي ويا. پر توهان شاڪ ۾ اچي وڃو. شاڪ اچي وڃو. ويري سيڊ، ويري سيڊ. روپلي وارا سڀني زمينن جو رڪارڊ ساڙي ويا آهن. توهان جنهن زمين لاء چوندؤ، توهان کي نئون رڪارڊ ٺاهي ڏنو ويندو. يس. ڀورا صاحب، ڀورا صاحب، ننڍي مٺي سنگهه جي پوري ملڪيت جو مالڪ بڻاء، مالڪ. لاڌو، رليڪس. ائين نه چوندي. ڀورا صاحب، اي مني سوڍي ادي سنگهه جي ڪل ملڪيت جو مالڪ بڻايو. اي ڀورا صاحب، وڃي ادي سنگهه جي پوري ملڪيت جو مالڪ بڻاء، مالڪ. لاڌو، رليڪس، رليڪس. ٻڌ، ٻڌ، ٻڌ. اڃا ائين. جيڏو مٿي چيو مان ٿڌو چوان. ٻڌ، ٻڌ. اڌي سنگهه جي پوري ملڪيت جو مالڪ بڻايو. اڌي سنگهه منهنجي مون کي معنيٰ منهنجو معنيٰ انهي ڪيو آهي. اڌي سنگهه آ، اڌي سنگهه آ. اڌي سنگهه هجي هڪڙو لفظ ته چئو نه. اسان پاڻ پنهنجو نالو. اڌي سنگهه چوان. هي جيڪو مون کي معذور ڪيو آهي اهو به انهي منهنجو ڪيو آهي. مارو ٽنگ کان معذور انهي اڌي سنگهه ڪيو آ. اڌي سنگهه ڪيو آ. مارو ٽنگ ڀڳو آ. هڻي سٺو. ها. ڪرنل صاحب، اسين پنهنجو واعدو وفا ڪري ڇڏيو. هينئر پوري پارڪر تي تنهنجو راڄ هوندو راڄ. ماريو ڪها منو. ۽ هينئر ڀوڏيسر، ويرا واهه ۽ پوري پارڪر ۾ زمينون اسان جي حوالي ڪريو. ويري سيڊ، ويري سيڊ. سڀني زمينن جا رڪارڊ روپلي وارا ساڙي ويا آهن. توهان جنهن جنهن زمين لاء چوندؤ، توهان کي نئون رڪارڊ ٺاهي ڏينداسين. يس، يس. ڀورا، ڀورا صاحب، ڀورا صاحب، مني اڌي سنگهه جي ڪل ملڪيت. اڌي سنگهه. اڌي سنگهه. ڀورا صاحب، مني اڌي سنگهه جي ڪل ملڪيت جو مالڪ بڻاء. ان نڀاڳي مون کي پنڻ جهڙو ڪونه ڇڏيو. مون کي گوليون گهربيون، گوليون. رليڪس. گوليون نه هيون تنهن ٽائيم ترارون هيون. بس بنو رليڪس، رليڪس لاڌو. صبر. اڃا اسان کي سوڍا هٿ ناهن آيا. جڏهن اسان کي سوڍا هٿ لڳي ويندا پوء اسان.